السلام عليكم، وياكم عبود ومقطع جديد. اجيت لكم اليوم بوب حرام البوب، نضحك يعني على الشرطة، يعني الونسة الزينة، يعني الضحك المو طبيعي. فلا تنسون اللايك والاشتراك في القناة، واشكركم على 50 مشترك، اشكركم من اعماق قلبي، واتمنى الاكثر ان شاء الله 60 و70 و100، وان شاء الله زيد وزيد. ما اطول عليكم بالمقدمة، يلا خلنا نطب وياكم بالشابتر هذا. ان شاء الله اليوم نختم هذا، ان شاء الله نختم هذا اليوم، بس حيل حيل صعب ترى، مو سهل. وخر عليك وعلى امك الكلب، ولي وخر ابن الكلب. ان شاء الله الحق، ان شاء الله الحق، ان شاء الله الحق، ان شاء الله الحق، ان شاء الله الحق. يس والله ان الصورة. والله اني الصورة انا. اعطوني اعطوني وخر، يلا يلا يلا. ها خلصت؟ يلا يلا اسحبنا، اتعب اتعب، يلا يلا يا الكلب. هذا سهل، اروح اجيب من الصندوق وارجع، لان ما اريد انا فلوس. هاي البدلة هاي عندي شريك بعد. لا تعال تدخل ادفعك، يلا يلا خنيس خنيس، يلا وخر وخر، خل اخذك كويسة، يا تعال كذا، يلا يلا وراي، يلا يلا وراي، يلا زلمي فيك حظ صعب، يلا تعال اخطية اخطية، لا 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 تعال جي تولي، طلع طلع من الأنوار ديك، يلا أم الزفر ما يقدرون علي، أنا بطل أنا بطل، ما حد يقدر لي والله، ما حد يقدر لي، أنا سبع. هاي شوية مرحلة معقدة، خلنا ناخذ هذا المفتاح راح يفيدني. يا أم الزفر فدك راح يا ربي، هاي وخري وخري الدراسة ما بيك، جاي تركضين وراي، ايش عندك؟ ما تقولي ليش عندك؟ يعني الله ما رزقك الا علي، ايش عندك جاية؟ ما تقولي ليش عندك؟ الله ما ضباك الا علي، الله ما ضباك الا علي، والله خطية خطية هذول الشرطة، والله كسروا خاطري يا أخي، كسروا خاطري والله. ما أريد فلوس أنا، بس أريد أخلص، أريد نختمها لكم بأسرع وقت، يعني والله جاي أستعجل لكم، بس المهم شوفون القصة وياي ايش راح يصير بالأخير، ايش راح تسوي، وكله وياكم، يعني ماكو خلف الكواليس هاي، ما أريد أحرق عليكم شي. يلا تعي وراي تعي، نفس الكلب، يلا نفس الكلب، كل كلب، يلا والله كل كلب. شوف شوفوا وش راح اسوي لكم هسه بهاي الشرطة هنا، اساس ايش راح اسوي لكم. كلك راح اشتري على القفل، وين القفل وينه؟ نشتري لكم قفل، يلا وين؟ والله نسيت قفل وفك، يمكن خلص نفسك. لا والله بعد، قولوا لك هذا كبير البيت. ها. يلا كلب اطريق. يلا عطيني مفاتيح نجيب. اريد مفاتيح يا ولد. يمكن هنا اكون مفاتيح، يمكن مفاتيح. وين بدي اشوف؟ والله ماكو ولا مفتاح. شو اسوي انا بهالحالة؟ اركض يا معود، وخر من يمي. وخر وخر ابن الكلب، وخر وخر ابن الحج، وخر لا تأذون. شو راح يصير والله؟ يعني فتح لي هاي مستحيل ترى. عشان بس انا شو اسوي ترى ما اعرف. يشهد لي الله. كيف والله عاد هسه ما انفتح يا ولد. قالوا لي شنو الحل؟ بس لا تسد الباب، لا تسد الباب. مستحيل ترى يا ولد، يعني ماكو هيك. شو اسوي هسه؟ حتى هذا الباب مسدود. والله العظيم كله مسدود. شو السالفة؟ وخر بروح امك، بروح امك وخر. وين والله ينفتح؟ يلا يلا يلا. بس بس وخر لا تلح. وخر من يمي لا تشل. ما الحق يعني لازم نطق لي فرة كاملة. يلا يلا ابشر وراي نفس الكلب. يلا يلا تعال نفس الكلب وراي. يلا شلابي، يلا يلا شلابي. حرجع وين ما كنت بالبداية. لا تكلب لا تكلب، خوش لو لا فهمت لو لا، لا تكلب بيه. شلون اللي يا ربي ذا والله. بس اشوف انا منين طلع وارجع لكم. شباب وصلت، بس شوف شوف شو راح اسوي بهذا الشرطي. شوف شوف شوف. والله ما بيضحك شلون طفر السليم. يمكن ختمت هذا الشابتر، يمكن لان صار لنا 4 مهمات. اي والله ختم. هاي شابتر جديد، شابتر الشتاء اسمه. أول مهمة صغيرونة طبعا. راح نبلش نبوك. حبيت نبوك عدل، ما عندي احد شي انا فزته. يلا ركض وراي. والله احبهم من يركضون وراي يا اخي. شلابي انت، شلابي اليفين. طلع برا. يلا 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 دوخيني. ام السفر ام الضباط تقتلني. وش تريد؟ تشلع ما بيك انت. هذا شلع شلابي. تعال تعال عضني. خفت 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 والله خفت. يلا يلا اطلع برا، تعال اطلع وراي. يلا وراي وراي. تيع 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 تيع. قاعد فيني عادي عادي ماكو اشكال. والله. انا مو صغار لو انا متوهم. هذا يبغى ناس صغار، انا خلصن ترى ما عندي. انا خابرت الشرطة مثل حق سلمي. اهي هم جت هاي. فاهي. انا قلتلكم فاهية ما تصدقوني. حتى بعد تصدقوني انه هي فاهية. يلا كسر قلبي، انكسر انت، كسر قلبك. شوف علي الحجية هاي، اكره الحجية انا هاي الحجية اكرهها. اجيبوا لي اياها اموت منها يا اخي، اموت منها والله، اموت منها، اكرهها هاي الحجية اكرهها. عليك انا ابو شرطي، يا تعال اطلع وياي، يلا اطلع، اطلعك والله، والله ما يصير، ما يصير، لا تقدم، لازم تقدم. تعال تعال تعال، شرب شاي وياي، تفضل شرب شاي، تعال تفضل شرب شاي، والله والله البيت بيتك يعني، تعال شرب شاي. ليش يعني ما تشرب شاي؟ تعال شرب شاي، تعال، ليش تخبر الشرطة؟ تعال شرب شاي وياي. قدم خنس، تعال شرب شاي، شرطي بس عوفني، شرب شاي وياي، انا وياك اصدقاء نصير حبابين، بس اشرب وياي شاي. شرطي تعال شرب شاي، ما تبي شاي؟ كيفك؟ يا سد الباب علي. نطلع منه؟ يلا تدلل، ولا يهمك، ما اكسر بخاطرك بوب، انت صديق المقرب بعد صرت بوب. بس خلنا نشوف المهمة، اذا كبيرة ما العبها، اذا صغيرة نلعب. لا صغير صغير، يلا. ابغى اضحك عليك انا بوب، يعني بوب يبغى يضحك عليك. وخر وخر خر السليمي يا قاع، نشقوا بالعين بوب يضحك علي. والله بطلونا الشرطة ونعلب الشرطة، يا ابو جاب الشرطة، بوب يضحك علي، والله ما ارضى انا بوب يضحك عليك. حط له حبيبي، حط له. بغيت بس يعني بوك، يعني بغيت عليه. يلا باي باي، يلا تعال اطلع وياي، تعال، والله لا تغدي، يلا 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 علي علي، خلنا كيف وصل 13 دقيقة. ما نشوف والله المهم اذا بيه ما بيه فهمت. يلا حبايبي خلنا نطلع. يلا شباب، الى هنا وصلنا الى نهاية المقطع. لا تنسون اللايك والاشتراك في القناة، ونجيكم بالحلقة الجاية اللي رهيبة ضحك مو طبيعي. باي باي.